السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت وے، خوش وے، راضی وے، تکڑے وے؟ ساݙے نئے ولاگ دے وچ آپ کوں خوش آمدید۔ تے ساݙی اڄ تھی ڳئی پاݨی والی موٹر خراب۔ پاݨی والی موٹر خراب تھی ڳئی تے اساں موٹر بݨاوݨ دے والے سنگی ٻیٹھے ہن، انہاں آکھیا بھئی ساکوں وی ولاگ وچ گھنو۔ اے وی ساݙے سبسکرائبر ہن تے ساݙی ویڈیو زیادہ زیادہ شیئر کرن تے جیڑھی ساݙی موٹر بݨدی پئی ہے نا، تہاکوں او وی مزید اساں ݙکھیسوں۔ ہک ٻیا سنگی آ ڳئے، اوں ساݙا کپسٹر چینج کیتے، موٹر ہی سڑ ڳئی، جان چھٹی ہے۔ کپسٹر چینج کیتے سی، موٹر ہی گول تھی ڳئی ہے۔ ٻیا تساں ساکوں لائک we کریسو تے شیئر وی کریسو تے اچھے اچھے کمنٹ وی کریسو۔ اے دوست وی پکھا بݨوا کے نا ضرور ویندا پئے۔ اے تہاکوں ساݙے ولاگ کے نظر آسی۔ سمجھ آئی ہے نا؟ ساݙے تلوں اے مرو پاݨی۔ اے ساݙی بݨدی پئی موٹر، فجر فجر نال نا ساݙی موٹر کوں تھی ڳئی خراب، پھسی کھڑی ہے، ٹھیک ہے۔ تے ایندی ٻہوں اچھی دکان ہے، جیڑھا دوست بݨاوݨا چاہے اتھاں آ سڳدے تے ٻہوں اچھے ریٹاں نال بݨا کے ݙیندے۔ ایندے کول ہر شے موجود ہوندی۔ کیڑھی کیڑھی شے سوتر تیرے کول موجود ہوندی، ݙسا رہے تے بولو۔ جیڑھے سامݨے ویور کوں ݙساویں نا۔ تیرے کول کیڑھی کیڑھی شے ہوندی ہے، ݙسا تاں۔ توں ݙسا نا۔ او کیڑھی کیڑھی شے ہوندی ہے؟ مرے کمال والی ڳالھ، کھلدا کیوں کھڑے؟ اے نویں جن چھوہر آ ونڄے نا، ول ہیں وجہ نال اے کھلدن۔ اے ٻئے کھڑے نے ݙوئے دروازے بݨاوݨ والے۔ مزید جیڑھا ہک ساݙا بھرا ٻیٹھے تہاکوں او وی ݙکھینے۔ تے اتھے مجاہد بھائی دی دکان ہے تے اڄ ساݙا قصبے والا روڈ جیڑھا نا بݨدا پئے، مشینری آئی کھڑی ہے قصبے دی۔ تے اے قصبے دا اڄ انشاءاللہ روڈ جیڑھا نا بݨ ویسی تے قصبے دے اتے نا توڑ روڈ ݙیکھو ماشاءاللہ مشینری لڳی کھڑی ہے، روڈ انشاءاللہ بہت جلد جیڑھا نا بݨ ویسی۔ تے مزید اساں ویندے پئے خالد بھائی کولوں۔ خالد بھائی کول ویندے ہیں تے تہاکوں او وی ݙکھینے کہ خالد بھائی کیا کریندے ودن، ٹھیک ہے۔ خالد بھائی دی اے دکان وی ہے، اے جیں دروازے گیٹ جیڑھی شے بݨاوے خالد بھائی دے اتے نمبر وی ہے۔ انشاءاللہ ہیں ولاگ وچ ضرور اساں خالد بھائی کوں پیسوں، خالد بھائی دی ناراضگی جیڑھی نا اساں دور کریسوں۔ نہ ہیں دفعہ انشاءاللہ تیرا ولاگ وچ پیسوں۔ ٻیا خالد بھائی خیریت ہے؟ خوش ہو صاحب۔ ہاں، ٻیا توں لالا کیا حال ہے؟ خوش وے، راضی وے؟ ہݨ تساں اے دروازے گیٹ بݨائی پئے وے، آرڈر تے وی بݨیندے وے تے اونویں وی بݨیندے وے، ہیں؟ اے کھڑے وے بھولا سیٹھ عینکاں لا کے، ٹھیک ہے؟ اے ٻیا پٹھے ودے وے، اے ٻیا پٹھے ودے وے۔ ایں ولاگ دے وچ ضرور اساں پیسوں۔ اے میرا بھتریجا ہی آیا ودے، کیا گھنݨ آیا ودے اوئے؟ چھولے تے ݙہی۔ چھولے تے ݙہی، ناشتے دا انتظام کیتی ودے، ٹھیک ہے؟ باقی اے پمپ ہے قصبے منڈل دا، تے اڄ مشینری آئی کھڑی تے روڈ بݨدا کھڑے۔ ایݙے رنگ والا لڳے کھڑے، اتے چڑھے کھڑے۔ ݙیہدے کھڑے ہووے سو، تساں ایویں مزید ساݙے نال اڳاں جڑ کے رہسو، تہاکوں ویڈیو دے وچ ٻہوں زیادہ مزہ آسی تے انجوائمنٹ کریسو۔ اے ݙیکھو، نکا جیہا رکشہ ہے تے اتے عوام کتنی لݙی ودی ہے، ٹھیک ہے؟ اے پاکستانی عوام ہے، سمجھ آئی ہے؟ ٻیا تہاکوں خوش آمدید آکھوں۔ تے باقی جیڑھا مزید تساں اڳاں رہسو، تہاکوں اساں روڈ the view ݙیسوں تے تہاکوں ٻہوں زیادہ مزہ آسی، ٹھیک ہے؟ ایݙے اے رکشے والے، سبزیاں والے سارے جیڑھے نا اپݨے روزی روٹی کوں نکلے ویندے، سمجھ آئی ہے؟ اے وی ساݙے ویور آ ڳئے۔ کیا حال ہے؟ السلام علیکم بھائی جان، خیریت ہے؟ کیا کیا گھدی ودے وے؟ سبزی ہے، امب ہے، ہر شے، ہر بلا ایندے کول ملسی، ٹھیک ہے؟ اے مصطفیٰ گارڈن دا ڈان ہی وے، ڈان۔ ہر شے ویچݨ والا ہے، ٹھیک ہے؟ باقی مزید جیڑھا نا تہاکوں اساں اڳاں ݙکھینے، اتھے پاݨی the plant we ہے، کیونکہ اتھے پاݨی دی سہولت موجود ہے، ٹھیک ہے؟ پاݨی دی سہولت موجود ہے، گیٹ بݨوا سڳدے، جیڑھے مرضی بݨوا سڳدے وے، ٹھیک ہے؟ اے وے پاݨی the plant, اے ایندے پاݨی the rate, اے پاݨی the rate لکھے کھڑے نا، اے چاولاں the rate لکھے کھڑے تے اے پاݨی دا اتے ایندا نمبر شمبر لکھے کھڑے تے ٻہوں اچھا پاݨی ہوندے، سمجھ آئی ہے؟ ٻہوں اچھا پاݨی ہوندے، جیں دوست پاݨی بھرواوݨ چاہے، پاݨی بھر کے ݙینے، ہک کین تے چوکھے پیسے گھندے وے۔ 1.5 روپے لیٹر۔ 1.5 روپیہ لیٹر دا گھندے پئن، ٹھیک ہے۔ باقی جیڑھا نا تہاݙے نال جیویں ساݙے ناں دا گھن کے آسو نا، تہاکوں 2.5 روپے لیٹر لیسن۔ سمجھ آئی ہے؟ 1.5 روپے لیٹر لائی کھڑے تے ماشاءاللہ اچھا پاݨی ہے، سمجھ آئی ہے نا، باقاعدہ پاس کروایا ہے، ٹھیک ہے۔ باقی مزید او دوست ٻیٹھن تہاکوں ݙکھینے بھئی ساݙے آندے نے کہ نہیں آندے وچ، اے ݙکھینے، اے نیڑے لڳے کھڑے۔ ہتھ، ہتھ لا مرے۔ اوئے ہتھ لا، ایویں کر۔ ساݙی موٹر چوتھی دفعہ انہاں کول آئی کھڑی ہے، چوتھی دفعہ اے کھولی کھڑن، سیٹ نہیں تھیندی پئی، پتہ نہیں مسئلہ کیا ہے۔ میں پریشان ہاں، فجر دا چکر لائی کھڑا میں انہاں تے۔ اے ہے نہیں ول میݙے بھانجے، خالد بھرا ہے تے ول بھانجے لڳے میݙے۔ میں ٻہوں پریشان ہاں۔ اے بھرا میرا اغوا ہے، گرمی میں آیا کھڑا۔ چوتھی دفعہ موٹر آئی کھڑے، ہݨ تیسری دفعہ آندی پئی تے کٻاڑ تے ویندی پئی وے۔ پکی ڳالھ ہے، تہاکوں ݙسا ݙتی ہے۔